بار دیگر درود میگویم با اونایی که باز هم از اون طرف اکران با ما هستند. بینندگان عزیز و ارجمند پرسیدن نیست که وقتهای اخیر شماره نفران زیاد گردیده ایستادند که با تهیه برنامه‌های گوناگون مشغول هستند. آنها برنامه‌های خود را تنها برای سامانه یوتیوب تهیه می‌نمایند که اسم آنها را بلاگر میگن. شماره بلاگران هم روز از روز در تاجیکستان افزوده ایستاده است. این نوبت به خاطر آراستن یک صحبت عجایب یا زیبا ما دعوت کردیم یکی از بلاگران پیشقدم پیشصف جمهوری تاجیکستان رافائل گلوف را. السلام علیکم. و علیکم سلام محمود خان، سلامت باشید. خوش آمدید به خوجندی باستانی. تشکر بسیار از دقتتان از دعوتتون شاد هستم. از تشریف شما هم ما شاد هستیم. این چندمی سفر من به خوجند؟ میدونید چندمین سفر من حتی نشمردم، چون که من 2 سال در خوجند زندگی کردگی هستم. این کدام سال بود؟ سالهای صنف 2-3 میخوندم، 2003 یا 4 بود به فکرم. بله، ما در چیز زندگی میکردیم، در سیردارینسکی است که طرف قیروقم رفتم. یک لک ایستادگی به فکرم، پیش و گردشش همین چیز به خاطرم است. همونجا ما زندگی میکردیم. برای همین من لهجه خوجندی که نغز گپ میزنم. هم با میتونید نغز گپ بزنید. من که خیلی ادبی نیو، چیزی که در خانه خودتون وای میکنید صحبت میکنید، هم خیلی گپ بزنید. سلامت باشید. ما خرسند از اون هستیم که شما با لهجه مردمی خوجند حرف زدن میتوانید. خب رافائل، بیایید صحبتمون رو از نام شما آغاز کنیم. نام شما کمتر غیر عادی برای مردمی توجیه رافائل. کمتر نه، فکر کنم خیلی غیر عادی است. در این باره هم سوال‌ها زیادند. بله، نام اصلی من است. پدرم این گونه نام گذاشتند. وقتی که در دوره SSR در خدمت حربی بودن، در اونجا یک رفیقی بسیار نزدیک داشتند که بعداً وقتی از خدمت برمیگردم من تولد میشم و تصمیم میگیرند که نام مرا رافائل گذارند. بعدم خیلی موند رافائل، بعد شهادتنامه گرفتم، بعد شناسنامه گرفتم. هم خیلی دیگه عوض نکردیم. گپ‌ها زیاد بود از سببی که مثلا از جانب اویلای هم اویلای پدری هم اویلای مادری هم بسیار اسلامی هستند. بسیار میگفتم در این باره که عوض کنیم، یک تا گوسپند کشیدم و کنیم گفته کم خیلی موندم، خیلی نکردن عوض و فکر میکنم که این حال در زندگی به من نام خیلی کمک هم رسونده ایستاده است. چون که از یک جهت وقتی که در بین مردم این گونه نام خیلی مقرری نیست، یعنی نه همه این گونه نام دارند، این یک در جدای کاری من به من کمک هم رسونید و میندار هستم از پدرم. سلامت باشید. و امروز که این نام و نسب آهسته روی آب برآمده ایستاده است، یعنی مشهور شده ایستاده است، بزرگ که بیرون از تاجیکستان هم مشهور شود، ما طرفدار هستیم. کوشش میکنیم. شخصا من تا جای اطلاع دارم شما فعالیت خود رو اولا آغاز نمودید در تلویزیون. سبب رفتن از تلویزیون در چی؟ بله، راستی من با تلویزیون در سال 2012 کاستینگ بود. از 450 نفر با فکرم 3 نفر تنها گذاشتن، انتخاب کرده داشتن. وقتا دیرکتور زیور دولتова بودن، اگر دانید معاون وزیر فرهنگ با فکرم. انامکس انتخاب کردن مرا، یعنی که قبول کردن به کار. بعد همین گونه من 4.5 سال در تلویزیون کار کردم. 4.5 سال کار کردم، دیدم که سال تا سال دیگرگونی ها نمیشد. یعنی که تا اندازه که من میدونستم آموختم برای خودم از تلویزیون، چه که به من پسند بود. کار تلویزیون به من پسند بود، زیاد کار میکردم، برنامه‌ها میکردم. تلویزیون باریستان شاید تماشابینان نیز دیده باشند. پیشروی در یک سطح هست، یعنی که زیاد نیست پیشروی. و من همین یک گونه میتوانم 10 سال دیگر هم کار کردن گیرم و همون برنامه‌ای که میکردم همون رو کردن گیرم و یگون چی عوض نشود. خب این پوشیدن نیست، چون که مبلغ نبود اونجا برای که برنامه‌های گراندیوز شو، برنامه‌ای که من می‌خواستم برای پیشنهاد کردن آماده کردن نبود، امکانیت نبود، شرایط در اونجا نبود و ماهاشون قدر خوب هم مثلا شما خودتون میدونید که چگونه که در خارج کارمندان تلویزیون میگیرن، در تاجیکستان عموما 20-30% اون مبلغ رو نمیگیرند حتی. و برای همین تصمیم گرفتم که از تلویزیون رفتم از تلویزیون. در همون سالها، یعنی که 2-3 سال پیش، مبارز عثمانов اول در یوتیوب تاجیک همین کارهای خود رو شروع کرد. یک موتیواسیون خوب شدم اون کس برای من دیدم گفتم واو مالدیس مبارز زور میتوند. این من تصمیم گرفتم که منم میکنم همین کارو، یعنی که شروع میکنم کار خود رو در یوتیوب. بعداً سال 2017 بود، در دبی بودم، از اونجا برگشتم برای دانشگاه تحصیل میکردم. ماه سپتامبر بود، تصمیم گرفتم که کارو شروع میکنم. یک همکارم اپراتور من فردوس، اگر کسی مثلا تماشا کرده باشه در یوتیوب میدونن که من بسیار نامش رو میگیرم. خب دوستی من است، همکاری از درای تلویزیون. با اون کس گفتم که فردوس جان
биё ма ҳозир сум надорам, биё хатим сар кора, баъд устоса сум кор мекунем, баъд короче будем жить круто. Баъд гуфт майли гап нест. Баъд дастгирӣ кард, майли гуфт, баъд гирифтем навистам ҳамаи ситораҳо ба ситораҳои худмо дар Инстаграм. Там кому сейчас писал, сейчас помню, Мерни Горда навистам якам, баъд кида Сабина Шаймарданова актриса, баъд навистам Мадина Ақназарова да. Чанд кас да навистам, ягонташ ҷавоб надоданд. Баъд Сафар Муҳаммад Рустам да навистам. Сафар Муҳаммад ам навистам ки ман Рафаил Гулов, ман тӯлчаст дар телевизион кор кардам, аз ниҳол нақша дорам ки дар YouTube ҳам хеле интервью сабт кунам. Мехостем аз шумо мусоҳиба гирем, гуфтам. Баъд Сафар Муҳаммад ҷавоб доданд. Гуфтам он вақто 2017 нав баъди силкувай омадагӣ буда, нав кори худро шурӯъ карда истода буданд. Баъд ҷавоб доданд Сафар Муҳаммад, якум интервью рафтем, қадшон запис кардем, 10,000 просмотр гирифт дар 2-3 ҳафта ба фикрам. Барои ман вау буд ки вау 10,000 просмотр гирифт барномаи ман. Гуфтам ки ҳозир худоро шукр 700-600,000 просмотр мегиранд видеои ман дар YouTube. Ҳамин гуна корро шурӯъ кардем. 2 сол гузашт, фикр мекунам то андозае ба кори худам яъне розӣ ҳастам. Бизор ҳамеша розӣ боше. Бале. خب بابت پراسموتر یعنی تماشا شدن آن همون نوارها شما حرف زدید پوشیده نیست که هر چقدر که تماشابین زیاد جمع شود درآمد مالیوی همون قدر زیاد میشود. خب امروز در تاجیکستان تنها با درآمد مالیوی بلاگری زندگی رو پیش برده میشود؟ شکر خدا بله. اگر هستن بلاگرهایی که مثلا میتوانند یعنی که پراسموترهای نقص دارند اینچنین بغیر از پراسموترهای یوتیوب که مبلغ میدهد باز رکلام‌های بیرون هستند که مثلا در داخل ویدیو جا میکنیم و برای اون نیز مبلغ گرفتن ممکن است. میشود. بله. سلامت باشید. خب ما بسیاری از نوارهای شما رو دیدیم، یعنی شما بیشتر نوار آماده میسازید از پس صحنه. بله. خب بنا همون چاره‌بینی شما رو دعوت میکنن یا شما میروید؟ یکم برنامه‌ای که من گونه شروع کردگی بودم همصدا موزیک اورز بود. فریدون دیرکتور همون همصدا دایرکتور رادیو همصدا شناسی من بود. وقتی که در تلویزیون کار میکردیم میشناختیم هم دیگر. بله میشناختیم هم دیگر رو و فریدون دعوتنامه دادن. گفتن رافائیل دعوتنامه تا بیا بگیر کنسرت بیا. بعد همونجا گفتیم که همین نقشه پس صحنه ثبت کردن یکم برنامه من بود در نقشه بود. بعد گفتم فریدون بیام هم خیمه بیام و قطعیمو استرو زاکولیسه صحبت میکنیم. چی گفتی؟ گفت که ما خدمت میدون رافائیل جان بیا کارت کردم که مرا ناراض کردی ما زنیتم باندم. گفتم خب گپ نیست. بعد رفتم اونجا بیاگون تئوری سخت ندیدگی بودم. شب امی در اومدم در گوگل یک پویست دادم چیستانی تاجیکی نوشتم. بعد همون یک تا چیستانی که بسیار وای مشهور شدگی بود در اینستاگرام در اونجا پرفتن بسیاری ها. بعد انامو چیستانا یافتم. چیستانی تاجیکی دلین گوار داشتیم تلا کردیم. یافتم و اهمیت ندادم. بعد پگاش رفتم خیلی خیلی صحبتی اوضاع چی که من میخواستم چه خیلی که میدیدم مثلا اون رویه‌ای که در تلویزیون ها نبود تا حال در مثلا یگون ساحه من ژورنالیستیک تاجیک نبود چی که میخواستم ثبت کنم اونا ثبت کردم و با مردم پسند اومد. یک خایپ گویم با قبل زمانه یک خایپ خوب هم شد که بعد از زمان بعد کاری من اوج گرفت. با چاره‌بینی دیگر امروز دعوت کرده استودن یا خودتون رفتید؟ نه اکنون دعوت میکنن با بعضی هاشون خودشون مثلا مبلغ پیشنهاد میکنن که بیاد چاره‌بینی ما وای کنید بکستیج سیام کنید گفتن. یعنی به دعوت شما نمیروید؟ نه. بهتره. خب همین بلاگری رو ما کسب گفته میتوانیم و این راه تا کجا آینده دارد؟ فکر میکنم که آینده خوب دارد اگر ما اون رو درست استفاده بریم و چی که مثلا مردم جالب است همون گونه نوارها رو کوشش کنیم تهیه کنیم حتما آینده دارد. بله. تو من نمیبینم که مثلا 1-2 سال دیگه باشد و بلاگرها تمام شوند دیگر اون کس کار نکند و نه خیر نیست. ترقیات در همین ساحه ان شاء الله که سالهای آینده زیادتر می شود. از سخنرانی شما پای بردن ممکن است که شما دعوت میکنید همسالان خود رو به این رو؟ بله البته کسی که خواهش دارد بسیار میپرسن اکه رافائیل چه خیلی بلاگر بشیم ما چه طری سر کنیم همطوری میپرسن مثلا به دانستن به یگان معلومات هم خسته بلاگر شدن هم خسته چی ثبت کردن ناممکن است. فکر شخصی من است اما میتوانند بعضی ها این کارو کردن و برای این پیشکی باید آموزی فهمی تماشا کنید مثلا بینن یوتیوب هستند بلاگرهای روسی که مثلا نقل میکنن چگونه شروع کرده بودن هستند بلاگرهایی که نقل میکنن چگونه کامراها رو استفاده کنند
چی گونه کانتنت پیشنهاد کنن. این گونه معلومات ها زیادن در یوتیوب، در اینترنت عموما. برای همین پیشکی معلومات جمع کنید و چی که میخواهید ایده خود رو پیشنهاد کنید، نویسید، کار رو شروع کنید. همین مسئولیتی من. بهترین برای مسئولیت و توصیه تشکر بکنم. میگم خب تا روی آب برآمده هنیخترش تا مشهور شدنی رافائل سه مشکلی اساسی کدام بودند؟ سه مشکل. شاید از نفر قرض گرفته، شاید نفر سخت فریب کردن مرا. مشکلی زیاد بود. من نمیگم که من از اویلای کم بیزوات هستم شخصا و شکر خدا که این حال از زمین کاری که کرده استودم نان یافته خورده استودم و اینچنین با مادر و خواهرچم که خودم نگاه بید میکنم یافته داده استودم و پیش از این من تنقیصی زیاد داشتم. وقتی که در تلویزیون کار میکردم همون حالت ها در دانشگاه تحصیل میکردم و از جهتی که مبلغ تلویزیون کم بود من مجبور میشدم که بعد از وقتی کاری تلویزیون رفته با شبانه کار کنم. شبانه رفته در طرفخانه ها پیشخدمت باعث پیشخدمت کار میکردم. 2-3 سال کار کردم. همین گونه زندگی خود را در پایتخت پیش میبردم. ما گفته میتوانیم که این همه زحمت ها امروز ثمره دلخواه داده ایستادند. بله شکر خدا. بله. میدونید چند قبل ماست در سامانه یوتیوب یک نوعی نوار خیلی و خیلی معمول گردید با نام پرانک که از جانب بلوگران تاجیک تهیه کرد. خب نگاه شما با این نوعی نوار چگونه است؟ پرانک نام گرفته. بله یکی از مشهورترین پرانک ها مثلا در اینترنت این از بلوگران کی میباشد؟ رستم اشورف میباشد. دوست هم گویم خطا نمیکنیم، رفت آمدی خوب داریم با اون کس. من اون کس رو همچون انسان بسیار احترام میکنم و همچون بلوگر بسیار تنقید میکنم. در روش هم گفتگی هستم، در برنامه‌هاش وقتی اشتراک کردیم گفتگی هستم. مثلا وقتی که من شروع کرده بودم کاری که من میکردم بسیار میگفتن این به منتالیتی ما درست نمیآید. بعد آهسته من کوشش کردم همون رو برای گرویای برام که به مردم پسند آید. مثلا یگان کسا با خال روسی که میگن زدیوت نکند، یعنی که حس شخصیت نرسد، با عزت نفس نرسد. بله رستم اشورف کارهایی که میکند با عزت نفسی بسیاری ها میرسند و این خیلی بد است. فکر میکنم ما نباید این گونه کنیم. برای مبلغ شده، برای پرسموتور شده با عزت نفس یک از دیگر رسیدن این نادرست است. نادرست یعنی برای شما قابل قبول نیست. نیست عموما. من حتی پوره یگان برنامه‌اش تماشا نکردم. دیروز با سفر محمد نشسته بودیم، هم جایی که همون شپلاق زدگیش هم جایی تریس نمیدم را گردوندیم تماشا کردیم. این چیزی که به من پسند نیست تماشا نمیکنم. من یگان تغییر یعنی که تاثیر رسانیدن نمیتونم با اون شخص و فکر و اندیشه خود رو با اون کس گفتم تا جایی که مثلا من قدر داشته باشم در نزد اون کس فکر و اندیشه ما رو قبول میکند. نه هر کس اختیار دارد. خب تشکر برای ابراز اندیشه. بله. برای چی نوارهای شما بیشتر علاقه‌مندی دارد با ستاره‌های صنعتی توجیه؟ دیگر موضوع‌ها را پیش نمیگیرید؟ چون که همین چیز به من جالب است. من کوشش میکنم کاری کنم که چیزی به من جالب است. رویه‌ای که من در یوتیوب پیش گرفتم این мотивационно развлекательный میگویند با زبان روسی. یعنی که اینترویویی که ثبت میکنم از نفرانی که در بیزنس در شو بیزنس یگان موفق شدند کمی هم باشد از آنها اینترویو میگیرم. یعنی که درباره حیات خود نقل میکنند و مشکلات خود نقل میکنند که با بیننده یک روح بلندی شود برای پیشرفت کارشون و زکولیسی که ثبت میکنم این برای خندانیدن وقتی خوش گذرانیدن است. یعنی развлекательный. خب میدونید یک معمای دیگر رو مشاهده کردن ممکن است. شاید این معما هم نباشد. وقتی که بلوگران تاجیک برنامه‌های خود رو تهیه میکنند با طرز سخنرانی خود کلا اهمیت نمیدهند. بله. یعنی که اگر بلوگر از پایتخت جمهوری تاجیکستان باشد کلا با لهجه دوشنبه، اگر از خوجند باشد کلا با لهجه خوجند. یعنی که رعایت نمیشود زبانی ادبی. فکر نمیکنم که این مشکلی کلان است. این مشکلی کلان در بین مردم است. برای چه آنها در مثلا اینترنت بیننده زیاد دارند. چون که با قول هم گویم خطا نمیکنیم با در سطح سخنرانی مردم صحبت میکنند. یعنی صحبت ادبی ما رو کم نفران تماشا میکنند. نفرانی که مثلا ادبی صحبت میکنند با سواد هستند، دانا هستند، علم میآموزند بیشتر این گونه نفران در جامعه خودمون متاسفانه کم هستند. خب اگر بلوگران تاجیک ادبی یعنی که با زبان ادبی سخنرانی کنند از نظر شما با پرسموترهای آنها تاثیر خود رو میرساند؟ خیلی تاثیر کلان میرساند.
чунки шумо метавонед ҳатто дар омада бинед ки масалан чӣ гуна ки барномаҳои орзуи соиф ҳастанд просмотрҳои хуб доранд барои ютуби тоҷику аммо на он қадар просмотре ки масалан дигар блогерое ки ба лаҳҷа ҳарф мезананд он қадар просмотр надоранд. ин аз як ҷиҳат 60 тақрибан 70% тамошобиное ки ҳаст дар ютуби тоҷик ин ҳама мигрантҳо яъне ки ҳама муҳоҷирони тоҷике ки дар русия зиндагонӣ мекунанд ана ҳамуно тамошо мекунанд. Шумо ҳам ютуб канал доред метавонед дар омада бинед статистика аст ки масалан 60-70% аз русия тамошо мекунанд. ман фаъолияти кадом блогери тоҷик имрӯз шуморо дар ҳайрат мегузорад дар имрӯза? фаъолияти блогерони тоҷик имрӯза дар инстаграм бисёр ба ман писанд аст Валиев Вайнс ки аз Хуҷанд аст. нав бисёр видеоҳо парфта истоданд. Видеои кас ба ман маъқул аст дар инстаграм. дар ютуб аз блогерони тоҷик нафаре ки вау видео кунад надидам то ҳол. Рости гап. кадомеш ки ба ман писанд бошад тамошо мекунам, комментари худро менависам, ҳатто дар инстаграм низ ба онҳо менависам ё ин ки сторис мекунам агар чӣ ки ба ман писанд ояд. аммо мо он қадар тараққӣ накардаем ки масалан грандиозни шоуҳое ки ба монанди барои ютуб шоу мекунанд ки дар он миллионҳо расход мекунанду ин чиз тамошобоб аст ва чандин миллион нафарон инро тамошо мекунанд. ҳоло ба ин сатҳ мо нарасидаем ва умедвор ҳастам ки дар ояндаи наздик ба ин чиз меоем. саломат бошед. ҳамчун ровӣ ба тӯи марко меравед? намедонам барои чи ин чиз ба ман писанд нест ростӣ. метавонам аз удаш мебароям, чанд маротиба рафтаам, аммо анамон атмосфераи тӯй ки аст ба ман писанд нест рости гап. ман пешниҳод мекунам, мегӯям ки барои табрикот омада метавонам, аммо пурра тӯй гирифта барандагӣ не. аммо шояд агар дар ояндаи наздик ягон гонорари хуб пешниҳод кунад, шояд розӣ шавам. бошад, мо тарафдори фикри шумо, яъне ки анамон ҳаққи хизмат мегӯянд, бале. ба дараҷаи минималӣ ё максималӣ бо чӣ қадар бошад, Рафаэл? $250 фикр мекунам меравам. 250. бале. аз пойтахт ба Хуҷанд меоед? бале, яъне анум гонорари ман $250 бошад, розӣ мешавам барои рафтан. Масалан 2-3 соат тӯйро гузаронидам. агар дар худи пойтахт бошад? ҳамун ҷо низ фарқ надорад куҷое ки бошад. дар кадом минтақаи бошад, бале. фарқ надорад. бале. муҳим $250 Иёлоти Муттаҳидаи Амрико бошад. бале. саломат бошед. хуб, то кадом андозае ки Рафаэл дӯст дори маблағ аст? не танҳо ман фикр мекунам ин як чизи асосӣ нест дар зиндагӣ, аммо чизи асосӣ не аммо барои существовать, яъне зиндагӣ кардан муҳим аст, лозим аст ва агар ба шумо низ гонорари бисёр диҳанд, фикр мекунам розӣ мешавед ва отказ намекунед. саломат бошед. хуб, тамошобинони азизу арҷуманд, онҳое ки моро ҳанӯзам аз он тарафи экран ҳамроҳӣ карда истоданд, мо ба шумо ҷавони сипос мегӯем ва аз номи шумо низ ба Рафаэл Гулов ташаккур мегӯем ки саломат бошед. мамнун. даъвати моро пазируфтанд. хуб, ман ба шумо гуфтанӣ ҳастам ки ман шуморо дер боз мешиносам, барномаҳоятонро тамошо мекардам, ман ҳамун як рӯзи як шахс. яъне ин чиз ҷолиб буд. барои ин ташаккур ба шумо ки вақти маро хуш карда будед, чанд маротибае ки барномаҳоятонро тамошо кардам, ба шумо низ муваффақият гуфтанӣ ҳастам ва дар инстаграми шумо дер боз ман подписатсия будам. ҳатто подписчикони ман зиёд ҳам буданд, ман подписатсия будам, аммо шумо подписатсия накардагӣ будед. ин чиз як чизи муҳим аст дар байни нафарони санъаткор ва чанде пеш шаб буд ба хотирам аст, чанд моҳ пеш шумо подписатсия кардед обратно ба ман ва ҳамун чизро ман дидам дар инстаграм. аз шуд гуфтам ана Маҳмудхоне ки корошон ба ман писанд аст, подписатсия кардан ба ман. саломат. тамом, дигар бале, ташаккур ки тамошо кардед. фикр мекунам ҷолиб буд. агар ҷолиб набуд, ба дигар шабака гузаред. саломат бошед. бинандагони азизу арҷуманд, мо бо шумо хайру хуш мекунем ва навоҳои дигари моро интизор бошед. шумодед ба Хуҷанд. саломат бошед. ташаккур.